پیارے ویور، اساں ایں ٹائم اپݨا اے ایس I Riaz صاحب دے کٹھے کھڑے ہیں تے کچی کوٹھی ہے، اے میݙے مرحوم بھائی غلام مصطفیٰ نے اپݨے دست مبارک نال بݨائی ہئی۔ السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندا کہ خیریت نال ہوسو، اساں وی ٹھیک ہیں الحمدللہ۔ تے جیویں کہ تہاکوں پتہ ہوندے پیا، اساں مختلف علاقیں دیاں جگہیں دا جیڑھا نا اساں ولاگ بݨیندے ہیں، اور اساں اڄ ہک ایہو جہی جاہ تے پہنچ ڳئے ہیں کہ اساݙا ہک دوست غلام مصطفیٰ بزدار، جینکوں اساں اتھاں آکھیا ویندے، پھلی ہک ہوندی ہے بجراݨی، تے انہیں دے جیڑھا نا ٹربائن علاقہ زمین تے اساں آئے ہیں۔ تے غلام مصطفیٰ جیہاں بزدار دے وچ کوئی بندہ مقصد ہے تے اوسی اور ایں دنیا تے ہیں۔ تے ایہو جیہاں پیار اخلاق کہ اساݙی سوچ وی کم نہیں کریندی۔ اور چلدے ہیں اساں تہاکوں انہیں دا او علاقے دا وزٹ کرویندے ہیں اور انہیں دے بھائی اساݙے کٹھے وین۔ تے ایں ٹائم او اپݨی پوسٹ اے ایس I دی سیٹ دے اتے ہوندے ہن تے انہیں اساکوں شرف بخشے کہ اساکوں آکھے نے ٻیلی آؤ اساݙے، یعنی کہ اساݙے کنے دعوت وی کھا ونڄو تے اساݙے کنے مقصد ہے ٻٹ گھاپی لیندے ہیں۔ تے اساں انہیں کنے اتھیں آئے ہیں تے انہیں بھائی ہونی نال وی تھوڑی ملاقات کرویندے ہیں۔ اور باقی تہاکوں اے علاقہ انہیں دا کوارٹر جیڑھی مقصد ہے ٹربائن۔ پیارے ویور، اساں ایں ٹائم اپݨا اے ایس I Riaz صاحب دے کٹھے کھڑے ہیں تے اساں ایں کنے ایندے فارم دے بارے، اساݙے علاقے تے سرائیکی تے اساں آہدوں ٻیلی ٹربائن تے ویندے پیوں، کوارٹر ہے تے یعنی کہ فارم جیڑھا کجھ وی ہووے سرائیکی ہے تے آہدے ہیں۔ تے اساں ڄلدے ہیں بھائی ریاض نال تے ڳالھ کرا ݙیندے ہیں تے ایں کنے حال وال گھندے ہیں غلام مصطفیٰ مرحوم صاحب دا۔ تے او ٻہوں اچھا ہی انسان ہے، جتنے اوندی تعریف کیتی ونڄے ٻہوں کم ہے۔ تے ایہو جہیں اللہ تعالیٰ بندے کئی صدیاں بعد پیدا کریندن۔ تے اساں اپݨے ریاض بھائی نال ملاقات کریندے ہیں اور تہاکوں ملاقات اوندے نال وی کرویندے ہیں۔ ہاں ریاض بھائی۔ السلام علیکم۔ اس چینل کوں، ایں پکچر کوں ݙیکھݨ آلے جملہ دوستیں کوں میݙی طرف توں السلام علیکم۔ اے جیڑھا ساݙا فارم ہے، اے ساݙے بزرگ چاچا حاجی بجر خان بزدار، اللہ تعالیٰ اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا کرے۔ آمین، آمین۔ تے اوندی اپݨی زندگی اچ ہک محنت دا نتیجہ ہے، جیڑھا کہ ساݙی آوݨ والی نسل کوں او محنت کر کے گھن کراہیں ساکوں ݙے ڳئن۔ بیسیکلی ساݙا رقبہ جیڑھا ہے، او موضع نواں جنوبی، گھر ساݙا اتھائیں ہے۔ اے انہیں اپݨی محنت دے نال اے رقبہ گھدا ہا۔ اوں صدیاں اچ بالکل آباد نہ تھیندا ہا۔ اڄ تریجھی دفعہ اے ٹربائن لڳی ہوئی ہے۔ اے رقبہ جملہ ساݙا آباد ہے۔ ول سئیں کوں آکھاں، او اللہ تعالیٰ کوں پیارے تھی ڳئن۔ اے فانی دنیا ہے، اساں وی اس دنیا توں ہک ݙیہاڑ چلیا ونڄݨے۔ بے شک۔ لیکن اے اوندے واسطے ہک صدقہ جاریہ ہے۔ ساݙے ٻچے ایں رقبے دی روزی کھاندن، چرند پرندن جیڑھے داݨے وغیرہ چڳدن، فقیر فقراء آندن، او اپݨا حصہ گھن ویندن، جملہ دا ثواب ہونکوں ملسی۔ تے اے جیڑھی میݙے بیک سائیڈ تے ہک چھوٹی جہی کچی کوٹھی ہے، اے میݙے مرحوم بھائی غلام مصطفیٰ نے اپݨے دست مبارک نال بݨائی ہئی، جیڑھا کہ ایکوں اوندی اپݨی ذاتی بیٹھک یا ساݙے جیڑھے اتھاں ہٹھائیں ہوندن، او وی استعمال کریندن۔ اے اساں نشانی وی کوشش کیتی کھڑے ہیں، ہو بہو ہونکوں، ایکوں ہوں شکل اچ برقرار رکھݨ دی اساں کوشش کیتی کھڑے ہیں۔ یعقوب بھائی دی بڑی بڑی مہربانی ہے، او اپݨے قیمتی وقت وچوں اڄ وقت کڈھ کراہیں ساݙے ایں فارم دے اتے آئن۔ اتھاں اساں گندم دے نال نال سرمی وی کاشت کیتی ہوئی ہے۔ اے مزید آگے چل کراہیں رقبے دے وچ جیڑھی جیڑھی کاشت ہے، او اساں تہاکوں ݙکھلیسوں انشاءاللہ تعالیٰ۔ ساݙے خاص کر دوستیں جیڑھے وی سݨن ݙیکھن، ساݙے بزرگیں واسطے میݙی سپیشل دعا ہے، انہیں واسطے دعا کرن۔ اللہ تعالیٰ انہیں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا کرے۔ آمین، آمین۔ ساکوں وی تے قبر حشر دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ آمین۔ اساں چلدے ہیں پیارے ویور، جیویں تساں سݨے ریاض بھائی دے گفتگو تے ٻہوں اچھی گفتگو کیتے نے، اور تے مقصد ہے کہ اوندے نقش قدم دے اتے بالکل ریاض بھائی چلدے پئن، اور انہیں دی مہربانی ہے کہ اساکوں انہیں سݙائے اور اساکوں اپݨے قیمتی وقت کنے انہیں وی اساکوں ٹائم ݙتے۔ اساں تہاکوں بقایا ولاگ، بقایا انہاں دا علاقہ ݙکھیندے ہیں۔ رہسو ساݙی ویڈیو دے نال۔